الحمد لله وكفى والصلاة والسلام على والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وغبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على صل على صل على. मां बिल्कुल मुख्तसर दुरूद अहिड़ो पढ़ो जो मोहम्मद मुस्तफ़ा जे रोज़े ताईं मज़ो महसूस थिए। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद जमाल मुहम्मद कमाल मुहम्मद आमाल मुहम्मद अक़वाल मुहम्मद अहवाल मुहम्मद। अल्लाहुम्मा صل علي محمد وعلي آل محمد. تلاوت محمد، عبادت محمد، امامت محمد، ديانت محمد، صداقت محمد، عدالت محمد، سخاوت محمد، شجاعت محمد. تلاوت، عبادت، امامت، ديانت، صداقت، عدالت، سخاوت، شجاعت محمد. اللهم صل على محمد وعلى آل محمد، شرفين محمد، غربين محمد، تحتين محمد، رجلين محمد، اذنين محمد، عينين محمد، احد حنين محمد، حسن حسين محمد، احد بدر محمد، ظهر عصر محمد، عشاء فجر محمد، ليلة القدر محمد. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. يا خدا मुंहिंजा खुदा मीरो मंदो गंदो तुंहिंजो बंदो अलाह जे लेखा कंदे त लुढ़ी वेंदो, कर खता उन वारो बंद खंधो, रब कहिड़ो कंदे संधो, साईं हिन सराज सां। तौबा कर अच अलाह ॾे, कर निवड़त न्याज़ी, तौबा कर अच अलाह ॾे, कर निवड़त न्याज़ी। फानी ही जहान आ फना थी वेंदो, बाक़ी आकड़ छाजे, जंहिंजा उतम थिया अमल अलाह वटि सो खणंदो बाज़े। सच चयो अब्बासे सम्झ मुंहिंजी सिट खे, साडी किस्मत लकी हो गई, साडी किस्मत लकी हो गई, मक्की हो गई, मदनी हो गई। सानू मिलिया हुसैन दा नाना, साडी जन्नत पक्की हो गई। काबिल सर एहतराम, वाजिबुल एहतराम, मुजाज़ी दोस्तों, भाइरो ऐं बुज़ुर्गो, सिपारो 15 सूरे बनी इसराइल जो मुंड अवां दोस्तनि जी ख़िदमत आलिया में मूं तिलावत कयो आहे। इहे उहे आयतूं आहिनि जेके मेराज सां वास्तो रखनि थियूं। मुंहिंजूं मुख़्तलिफ़ ॻाल्हियूं हूंदियूं। उलमा जी हाज़िरी, अवां जी तशरीफ़ आवरी, दोस्तनि जो अचणु वेहणु ॿुधणु ॿुधाइणु। हज़रत मौलाना साईं मोहम्मद रक़ीब मेखो साहब जन जो ही जानी माली तावन अल्लाह तबारक व तआला पंहिंजे बारगाह इलाही में मंज़ूर मक़बूल फरमाए। गुलशन शहीद हज़रत मौलाना अल्लामा साईं अब्दुल रज़ाक मेखो साहब रहमतुल्लाह अलैह जी याद में उन्हनि जे बचड़नि ही क़ुरान जो जलसो सिंगारियो आहे। रब साईं पंहिंजे बारगाह इलाही में मंज़ूर ऐं मक़बूल फरमाए। रजबुल मुरजब जो महीनो आहे, चूंकि टाइम जी कमी आहे, मां बि 10 11 बजे जो आयल आहियां, ॾहर की जलसो आहे, पहुचणो आहे मुख़्तसर इंशाअल्लाह। पर जे ॻाल्हाईंदो त इंशाअल्लाह तव्हांजी जल्दी जान छॾियूं। साईं बि वेठो आहे, बिल्कुलु मुख़्तसर 15-20 मिंट। रजबुल मुरजब जो महीनो आहे, हिन महीने में वॾा वॾा वाक़िया ऐं मामला पेश आया। इमामुल अंबिया मोहम्मद मुस्तफ़ा जो मेराज महीनो रजबुल मुरजब जो, हज़रत अमीर माविया जी वफ़ात महीनो रजबुल मुरजब जो, हिन उम्मत जे जज ऐं काज़ी हज़रत अलील मुर्तज़ा शेर ख़ुदा रज़ी अल्लाह तआला जी विलादत महीनो रजबुल मुरजब जो, हज़रत इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह जी वफ़ात। مهينو رجب المرجب جو اڄ ميخي صاحب جي ياد ۾ سائين جي ڳوٺ ۾ الله جي قرآن جو جلسو آ، مهينو رجب المرجب جو. ڏاڏيان چئو سبحان الله. هر هڪ نبيء کي الله تبارڪ و تعاليٰ معراج ڪرايو، پر حضرت علامه جوزي رحمة الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو آ ته هر عالم جو هر بزرگ جو پنهنجو نظريو آ. اسان جا استاد محترم سائين محمد پريل رحمة الله عليه منزلگاهه وارا به فرمائيندا ها ته هر عالم جو نظريو سوچ پنهنجي آ، پر سائين چوندا ها ته منهنجو نظريو اهو آ ته ٻين نبين کي معراج نه ٿيو آ، ٻين نبين کي الله جو قرب مليو آ، معراج محمد مصطفيٰ کي ٿيو. ڏاڍيان ٿا چئو سبحان الله. عشق ۽ انداز واري حالت ۾ هڪڙي بزرگ لکيو آهي ته نه ٻين نبين جي لاء به اهي جملا استعمال ٿي سگهن ٿا ته ٻين نبين کي به الله معراج ڪرايو، پر سمورن نبين جي معراج مان محمد مصطفيٰ جو معراج اعليٰ. مان وعظن ۾ چوندو آهيان گل ته گهڻا، پر جيڪڏهن گل گڏ ڪري ڀيٽينداسين ته گلاب جي گل جو ڪو گل مقابلو ڪري نه سگهندو. موتي ته گهڻا، پر موتي گڏ ڪري ڀيٽ ڪنداسين ته ياقوت ۽ مرجان جو مقابلو نه ڪري سگهندا. عزيز دوستو! مهينا ته ٻيا به گهڻا، پر سمورا مهينا رمضان جي مهيني جو مقابلو نه ڪري سگهندا. ڏينهن ته گهڻا، پر جمعي جي ڏينهن جو مقابلو ڏينهن ڪري نه سگهندا. صحابه ته گهڻا، پر نبين، نبين رسولن کان بعد ۾ ڪائنات ۾ صديق جو مقابلو ڪري نه سگهندا. نبي ته گهڻا، پر محمد مصطفيٰ جو مقابلو ڪري نه سگهندا. معراج ته ٻين نبين به ڪيا، پر محمد مصطفيٰ جي معراج جو مقابلو ناهي. ته عزيز دوستو، ڀائر ۽ بزرگو، هن مهيني ۾ امام الانبياء محمد مصطفيٰ جو معراج، جنهن جي جيسيتائين حڪومت هوندي آ ته گهمڻ جو حق. ڳالهايو. ابا هن جي تحصيل تي حڪومت آ، تحصيل جو صاحب جو معائنو ڪندو. جي ضلعي تي حڪومت آ، ڊويزن تي حڪومت آ، هي ملڪ جو مالڪ آ. الله پاڪ پنهنجي محبوب محمد کي مٿي گهرائي ان جڳهه تي معراج ڪرايو آ جيسيتائين محمد مصطفيٰ جي حڪومت آ. ڏاڍيان چئو سبحان الله. توهان اسان ڪا ڀلي شيء ڏسندا آهيون ڇا چوندا آهيو ابا؟ واه واه سبحان الله. آهي ناهي؟ ادا ڏاڍي تنهنجي سٺي پوک ٿي آ سبحان الله الله سائين برڪت ڪري. جڏهن امام الانبياء وضو ڪري سنبري ٺهي جبريل سان گڏ هليا ته الله به سبحان جا جملا چيا. ڏاڍيان چئو سبحان الله. زبا وڍجي آئو. الله اڪبر ڪبيرا الله تبارڪ و تعالي پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ کي معراج ڪرايو آ، مهينو رجب جو آ، چئو نه سبحان الله، نظر ڪجان الله اڪبر ڪبيرا الله تبارڪ و تعالي پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ کي هن مهيني ۾ معراج ڪرايو آ، نظر ڪجان الله اڪبر ڪبيرا حضرت آدم نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ، ابراهيم نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ، اسماعيل نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ، يوسف نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ، پر محمد مصطفيٰ جي نبوت صرف زمين وارن جي لاء ناهي، محمد مصطفيٰ جي عرشن جو نبي آ، فرشن جو به نبي آ. چئو نه سبحان الله، ڪو هستي جو نبي، ڪو وستي جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو قوم جو نبي آ، ڪو ڊويزن جو نبي آ، ڪو خطي جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، پر محمد مصطفيٰ اهو نبي آ، شمال جو نبي آ، جنوب جو نبي آ، مشرق جو نبي آ، مغرب جو نبي آ، امامن جو نبي آ، عديلن جو نبي آ، شهيدن جو نبي آ، حاجين جو نبي آ، غازين جو نبي آ، عالمن جو نبي آ، طالبن جو نبي آ، صالحن جو نبي آ، محققن جو نبي آ، مدققن جو نبي آ، مفسرن جو نبي آ، عربين جو نبي آ، عجمين جو نبي آ، محمد مصطفيٰ چئو نبين جو نبي آ. ڏاڍيان چئو سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ کي الله تبارڪ و تعاليٰ معراج ڪرايو آ انعام جي صورت ۾. الله تبارڪ و تعاليٰ حضرت آدم نبي کان امتحان ورتو آ، پيپر ورتو آ. ان امتحان پيپر ۾ الله تبارڪ و تعاليٰ حضرت آدم کي به پاس ڪيو آ. يوسف نبي پاس آ، موسيٰ ڪليم الله امتحان ۾ پاس آ. جڏهن نبين جي جماعت مان الله تبارڪ و تعاليٰ محمد مصطفيٰ، آمد مصطفيٰ، عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، مان ۾ اعليٰ، عنوان ۾ اعليٰ، محمد عربي قرآن ۾ به جو اعليٰ ئي اعليٰ. ڏاڍيان چئو سبحان الله. جڏهن نبين جي ڪلاس مان الله تبارڪ و تعاليٰ محمد مصطفيٰ کان امتحان ورتو آ ته نبين جي ڪلاس مان، نبين جي جماعت مان اول پوزيشن کڻڻ وارو جو منهنجو محمد آ. چئو نه سبحان الله. امام الانبياء محمد مصطفيٰ معراج ڪيو آ، ٽئين رات جو آ قرآن جو نزول ٿيو آ، ٽئين رات جو آ محمد جي هجرت آ، ٽئين رات جو آ. ڏاڍا تو سبحان الله، الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ تنهنجي مقام تان مان قربان وڃان. پوء مان وعظن ۾ چوندو آهيان هن قرآن جي اندر ٻن راتن جو ذڪر آ، ٻن ذاتن جو ذڪر آ. هڪ رات معراج واري آ، ٻي رات هجرت واري آ. هڪ محبوب محمد ڪريم جي ذات آ، ٻي صديق اڪبر جي ذات آ. چئو نه سبحان الله. ساڏي قسمت لڪي هو گئي، ساڏي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي مدني هو گئي، سانو مليا حسين دا نانا ساڏي جنت پڪي هو گئي، سانو مليا حسين دا نانا. ڏاڍا تو سبحان الله، الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو معراج ڏينهن آلا. پوء مان وعظن ۾ چوندو آهيان ڪهڙي توکي سادي چيو آ، وهابي محمد عربي جو مقام بيان نه ڪنداسين. هو رب آ، محمد شاهه عرب آ، رب جي ربوبيت آ، محمد جي نبوت آ، خدا جي خدائي آ، محمد جي مصطفائي آ، هو معبود آ، محمد محبوب آ، هو راج وارو محمد معراج وارو. ڏاڍا تو سبحان الله. جڏهن امام الانبياء محمد مصطفيٰ جو وارو آيو پوء مان وعظن ۾ چوندو آهيان الله تبارڪ و تعاليٰ جو هر هڪ نبي مقام وارو، هر هڪ نبي عزت وارو، عظمت وارو. حضرت آدم نبي توحيد جي تبليغ ڪئي آ، رب ڏٺو نه آهي. ابراهيم نبي توحيد جي تبليغ ڪئي آ، رب ڏٺو نه آهي. موسيٰ ڪليم الله توحيد جي تبليغ ڪئي آ، رب ڏٺو نه آهي. نوح نجي الله توحيد جي تبليغ ڪئي آ، رب ڏٺو نه آهي. پر محمد مصطفيٰ اهو نبي آ، ڪهڙو نبي؟ سرور نبي، انور نبي، اجمل نبي، اڪمل نبي، طيب نبي، طه نبي، احمد نبي، چو مٺو محمد نبي. ڏاڍا تو سبحان الله. هر هڪ نبي الله تبارڪ و تعاليٰ جي توحيد جي تبليغ ڪئي آ، رب ڏٺو نه آهي. پر محمد مصطفيٰ جي اها هستي آ جيڪو رب ڪريم جي ربوبيت جو عيني شاهد آ، ان هستي جو نالو چو محمد آ. ڏاڍا تو سبحان الله. کول الله جو قرآن، فرمائے بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام. ڏاڍا تو سبحان الله. معراج واري رات جو ساٿي ڪهڙا؟ جناب جبريل امين. هجرت ۾ ساٿي ڪهڙا؟ صديق اڪبر. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو ديوانو پروانو مولانا عطا الله شاह بخاري رحمت الله عليه فرمائيندا اهو صديق اڪبر جوان آ جنهن جبريل کي به مل هنئي آ. ڏاڍا تو سبحان الله. ابو بڪر تنهنجي مقام تان مان قربان وڃان. هر جڳهه تي اول محمد آ، ثاني صديق اڪبر آ. قبل ڪلمي پڙهڻ ۾ اول محمد آ، ثاني صديق اڪبر آ. غار ۾ اول محمد آ، ثاني صديق اڪبر آ. پيار ۾ اول محمد آ، ثاني صديق اڪبر آ. مزار ۾ اول محمد آ، ثاني صديق اڪبر آ. جتي رب جو حبيب۔ اتي گڏ هئا صديق، مٿو مٿي تي ياري يار هيئن چئجي. غار ۾ ٻئي ڪٺا، مزار ۾ ٻئي ڪٺا، سچي محبت ۽ اقرار هيئن چئجي. ڏاڍا چئو سبحان الله، الله اڪبر ڪبيرا. ٽيم جي ڪمي آ ۽ اهو مهينو آ، هن مهيني جي اندر امام الانبياء محمد مصطفيٰ جي نياڻي حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعاليٰ جي به ولادت آ. چئو نه سبحان الله. پوء منهنجو معمول آ، حضرت علي جي مقام تي مان ضرور ڳالهائيندو آ. حضرت علي جي اما ٿي فرمائي، علي جو حيدر ڪرار نالو ڪنهن رکيو آ؟ حضرت علي جي اما حيدر ڪرار. حضرت علي جي ناني جو نالو آ اسد الله. حضرت علي جي ناني جو نالو آ. حضرت علي جي اما ٿي فرمائي، جڏهن علي ڄائو آ، 3 ڏينهن گذري آ، علي اک نه ٿو کولي. علي جي اما ٿي فرمائي، مان ائين پئي سمجهان ٻار اکين کان نابينو آ. علي تنهنجي بختن تون قربان، علي تنهنجي نصيبن تون قربان. علي جي اما ٿي فرمائي، 3 ڏينهن جو شام جو پهر آ، هيئن جو نهاريان محمد مصطفيٰ احمد مصطفيٰ ايندا پيا آهن. الله اڪبر ڪبيرا. امام الانبياء جي حضرت علي جي مٿو آيا. حضرت علي جي اما ٿي فرمائي، علي جي اک کلندي وئي. علي جي جيئن اک کلي آ، پهريون پهريون ديدار محمد مصطفيٰ جو ٿيو آ. چئو نه سبحان الله. واه واه حسين تيڏا رب شان ہے وڌايا، واه واه حسين تيڏا رب شان ہے وڌايا، هس هس کے خدا وچ سر جان ہے ڪٽايا، واه واه حسين تيڏا رب شان ہے وڌايا. اڄ ڪيو انشاءالله پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم نے طريقي تي زندگي گذاري. الله اڪبر ڪبيرا. هي رجب المرجب جو مهينو آ، ۽ هن مهيني ۾ توهان اسان کي نماز جهڙو عظيم تحفو مليو آ. آخري ڳالهيون پيو ڪيون وڃان. حضرت علامه جوزي رحمت الله عليه امام الانبياء جي هڪڙي حديث نقل ڪئي آ. محشر جو ميدان برپا ٿيندو، حساب ڪتاب جو ڏينهن هوندو، پهريان پهريان نماز جو ليکو ٿيندو. نظر ڪجان. الله اڪبر ڪبيرا. امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ فرمايو، هڪڙا اهڙا بادشاهه هوندا، رب کي عرض ڪندا، الله تون دنيا ۾ اسان کي بادشاهه بنايو، اسان کي ٽيم ئي ڪونه هو، تنهنجي نماز ڪاڏانهن پڙهون ها؟ الله تبارڪ و تعاليٰ حضرت سليمان نبي کي سڏ ڪندو. سليمان پيغمبر ايندو، عرض ڪندو، الله اڄ حڪومت تنهنجي آ، فيصلا تنهنجا ٿيندا. الله فرمائيندو، سليمان هن جون ڳالهيون ته ٻڌ. جي منهنجا الله. سليمان پيغمبر جي سامهون بادشاهه بيان ڪندا، الله تبارڪ و تعاليٰ ڌرتي تي اسان کي بادشاهه بنايو، عوام جو بار هو، عوام جو وزن هو، رعيت جو بار هو، اسان ڪاڏو نماز پڙهون ها؟ سليمان نبي درد مان دانهن ڪري چوندو، ڪوڙ پيا ڳالهايو، جيڪا الله تبارڪ و تعاليٰ دنيا جي تختي تي مان سليمان کي الله تبارڪ و تعاليٰ بادشاهي ڏني هئي، اهڙي بادشاهي ڪنهن کي به ڪونه ملي، پر تڏهن به مان الله جي نماز قضا نه ڪئي هئي. اڄ ڪيو انشاءالله نماز جي پابندي ٿيندي. متان ڪو چوي منهنجي زندگي بيماري ۾ گذري رهي آ، الله تبارڪ و تعاليٰ معاف فرمائيندو. پاڪ نبي فرمايو، اهڙا به رب ڪريم ڏي عرض کڻي ايندا، الله اسان جي زندگي بيماري ۾ گذري وئي، ڪاڏو تنهنجي نماز پڙهون آ؟ الله تبارڪ و تعاليٰ حضرت ايوب نبي کي گهرائيندو. ايوب نبي ايندو، چوندو، ڪوڙ پيا ڳالهايو، جيڪا الله تبارڪ و تعاليٰ مان ايوب کي بيماري ڏني هئي، تڏهن به نه مان الله جو ذڪر ڇڏيو هو، نه شڪر ڇڏيو هو، نه الله جي نماز ڇڏي هئي. تڏهن به نماز. متان ڪو چوي ته ڪو مان بادشاهه بچي ايندم، نه نماز کان سواء باچاڙو ئي ڪونهي. سياڻا مثال ڏيندا آهن، جنهن جو کائجي تنهنجو، ها با، جنهن جو کائجي تنهنجو ڳائجي. پوء مان اوهان کان پڇان ٿو، توهان اسان کي کارائڻ واري ذات ڪنهن جي آ؟ الله پاڪ جي آ. الله سائين قرآن ۾ ٿو فرمائي، اولئڪ ڪالانعام بل هم اضل سبيلا. رب سائين فرمائي ٿو، جنهن مان خدا کي نه سڃاتو اهو جانورن ۽ ڍورن کان به پري آ، ڇو ته عقيدي ۾ تقليد قابل قبول ناهي. متان ڪو چوي ته مان مسلمان آ، ڪڍ لڳي پيو، نه، الله سڃاڻي عقيدو بڻائڻو. الله. سڃاڻي عقيدو بڻائڻو آ. مان هڪڙو مثال ڏيندو آهيان، سائين وڏا ٻير وارا رحمت الله عليه فرمائيندا، ماڙيچن جي ڳوٺ مان ڳئون چور ڪڍي آ، سال کان بعد ۾ ان چور ان ماڙيچي ڳئون لڌي ويو ڳوٺ جي چڱي ڏي، سائين مان فلاڻي تي سڳ لهي سڌو ڪيو آ وٺي ڏي. چي با ڪو چوڻ وارو ڪو شاهد ڪو گواهه؟ چي سائين شاهد گواهه چوڻ وارا پنهنجي جاء تي، اوطاق تي ڳئون ڪهرائي اچو، چور به گهرايو مان به اچان ٿو، نيت جو فيصلو اهو آ، هو به ڳئونء کي سڏي، مان به ڳئونء کي سڏيان، جنهن جي ڪنڌ تي رڙي ڪري ڳئون ڳاٽ رکي مالڪ اهو. وڏي انگ وڏي تعداد ۾ راڄ گڏجي آيو، ماڙيچي وڏي ڊاڙ هنئي آ، و صدقو وڃان رب تنهنجي نالي تان، ڳئون وچ تي بيٺي آ، ٻڌل آ قلعي سان، هوڏو چور به سڏا ڪيا، ماڙيچي به سڏا ڪيا، سال گذري ويو آ، ٽوڙهو جو کوليائون، سائين وڏا ٻير وارا رحمت الله عليه اهو واقعو بيان ڪندا ها، ڳئون راڙيون ڪري ماڙيچي جي ڪنڌ تي ڳاٽ رکي بيهي. ڳئون سال کان بعد مالڪ سڃاتو ڇو ان جي خدمت ڪندو هو. مان اوهان کان پڇان ٿو، اسان ڪنهن جو پيا کائون؟ رب جو. پوء خدا جي سڏ تي نه اچون ته اها ماني حلال ڪئي يا حرام؟ قرآن ۾ آ الله الذي خلقڪم ثم رزقڪم، الله سي فرمائي ٿو بنايو به مان ٿمانو ته کارڻ جو ذمو به مان الله جو آ. ملا ٿانوي رحمت الله عليه هڪڙو شخص هيو، چي توهان جو ملا واعظن ۾ ٺڪاء هڻندا هو، الله ويٺي کارائيندو آ، مان به قسم کنيو آ ڏسان خدا کارائي. الله ته آهي، الله ته آهي، ته ڏسان کارائي. جي توهان سان مثال ڏيندا آهيون ڄٽ ڦٽ. اسان جي مان اصل آهيان ٽشاڪي جو، اسان جو پڙ ڏاڏو امير بخش ڪلهوڙو 116 سال عمر چوٽي جو مشير هو، سائين وڏن جو مريد هيو. پوء فيصلو هجي غلام محمد خان ڪلهوڙي وٽ ڳوٺ جو دينا داستي ٻه ان جي مٿان ماڻهو بڪن پيا، اسان اکين ڏٺا گواهه هون پر تڏهن به مڃي. پوء اڳلا جيڪي ماڻهو هئا نه بابا وڏا صالح ها، صبر به هيو، شڪر به هيو، عقل به هيو. پوء اسان واري وڏي چيو اٿي وڏيري کي سائين ناراض نه ٿين، غلام محمد خان ٻڌو نه وڏيري غلام سلطان جو پنهنجو هو. چي سائين مان کي گڙ آهن جيڪڏهن مان ان کي مڃرايان، چي مڃرائس. اسان واري وڏي اٿي ٻاک ورتس، چي وڏيرا ههڙيون ڌوڙيون چوري ڪندا، هي لعنت آ اسان جي پاڙي جي، مان سڃاڻان ته هي وري ڌوڙ چوري ڪندو. ته هن کي چڙهي کپت، چي امير بخش مان مينهن ٻڌي آ، ڏسان ڪنهن کي طاقت آ، مان کي وٺي ته ڏيکاري. وڏيري چيو وٺوس ڏي پاٺن سان. مڃرائڻ جا طريقا هوندا. هن چيو الله ته آهي پر ڏسان کارائي کارائي ڪيئن ٿو. بزرگ چيو ڀا الله اهڙو کارائيندو جو دنيا کي مثال ڏيندي. الله جي قدرت آخري ڳالهه ٽيم به گهڻو ٿي ويو. پوء ويو ڪي ڪچي ۾ گهاڙ تي مسجد جي ڪنهن سادي جي باس پوري ٿي، ان به مٺائي جي دٻي کڻي مسجد جي ديوار تي رکي پاڻ هڪ سادو الله وارو کائي ويندو. هن کي به بک ستايو، تارا ساوا ٿيس، آجو ڏٺي ته مٺائي پئي آ، کوليائين ته ماشاء الله ڌڪ ۾ دٻيء ۾ هڪ کان 16 لڏون. ڄانس ٻرو، پر وري چيائين الله قسم ڪيو آ رب تائي ڀڃي نه ڳاٽو. وري ويڙهي رکيائين. الله جي قدرت، ٻئي پاسي ڏانهن چورن جو ٽولو پيو اچي، دٻيء ۾ لڏون به 16 ته چور به 16. ابا ڏاڍي جي لٺ کي ٻه مٿا. هن چيس هڪڙو مڙس آ ڪنهن مهل شيء ڪا رکي ٿو ڪا کڻي ٿو، معاملو الائي ڪهڙو اٿس. ته ان چورن جي ٽولي مان ٻئي چيو ڪهڙي خبر رکي اٿئين، کاڌي واري شيء اسان وارو مال تاڙيو اٿئين، وڌي تي زهر هجي کائن ته هڙ مرن ته مال کڻان. هن چيو ڙي هو گهڻا اسان گهڻا، چي هو هڪ چي اسان چي 16 چي پڄڻو ڏي نو اسان جي خبر ٿي پئي. ويجهو جو آيا هن کي چيو بابا هن مٺائي ۾ زهر آ، چي قرآن تي زهر ناهي، چي زهر آ. کڻي لٺ ائين جوان کي پاسا سيڪي وڌس، گيهلي مٽيء ۾ ڌڌڙ ڪري 16 ئي لڏون دٻرايونس. آيو بزرگ ڏي موٽي، چي ڏي حوالو ڇا پوزيشن آ، چي ڇڏي ڏي مان کي پنهنجي حال تي. اڙي حال تي ڪي نڀاڳا هيء پوزيشن تنهنجي ڪنهن ڪئي آ؟ چيس اڄ مان کي ذهن ۾ ڳالهه سمجهه ۾ ايندي پئي آ، توهان ملن جا ڪجهه قول سچا آهن. چي ڪيئن؟ چي الله ته مٺائي رکي عزت سان پر مان کي نانگ کاڌو، جي کاوان ها ته اها ويڌن نه ٿئي ها. اڄ سائين مان کي به خبر پئجي وئي جيڪو پيار سان نه کائيندو آ ته الله باٺا هڻي به کارائيندو. اها ذات ڪنهن جي آ؟ رب ڪريم جي ذات آ. اچو رب ڪريم جي دروازي تي ميرا مندا گندا ان خدا جا بندا توهان ايندؤ انشاء الله الله ليکو ئي نه ڪندو. پني ۾ هڪڙو ميراڻي هن لائوڊر جو ڏٺل هوندو ڀائو رياض جو اصغر ميراڻي هاڻي فوت ٿي ويو 10 15 ڏينهن مان جلسي تي ويو هومانس جڏهن وڃي پيو ڀائرن ويڊيو ڀريو هوس ڀائر پٽ روئنس پيا ته ان کي چئبو رو ڇو ٿا روئي يهودي نصارو مان نبي جو امتي آهيان خدا ليکو ئي نه ڪندو. ايمان اهڙو هجي. عزيز دوستو اڄ عهد ڪيو انشاء الله پنهنجي زندگي قرآن جي حڪمن جي مطابق گذاربي، نماز جي پابندي ٿيندي، حق جي علماء جو ساٿ ڏينداسي. جيڪو مان ڳالهايو توهان ٻڌو، رب سائين عمل جي توفيق عطا فرمائي. اري مالي. न दे गाली, हमने बिगाड़ा है क्या तेरा, ये चमन है सैर करने का, न घर तेरा न घर मेरा, मोरन जहिड़ा मोर वया मीर मरी, जवाननि जे जाइ ते वेठा चिभड़ चढ़ी, अन ॾींदा हा उथंदे, से सला विया त सड़ी, हक़ नाहे हक़ीक़त में, विया हाकिम बि त खरी, सराज उहे मुल्क विया चढ़ी, जेके चोर हा हिन चौक जा, चल करे कुर्ब करीम, मिले कफन ज़री, नाहे सहब ॻंढ जी, खणे एॾी थो तूं भरी, आहीं तोर तितर जीअं, सदाई सेर वरी, भुलियो आ भोतार, वींदे भौ में भुरी, पेरा ॾिस पाण पुनल, वियो आ गुनाहनि मंझ घिरी, वञे न मुफ़्त में मरी, कॾहिं थो ऐब अब्बासीअ जा, छॾियो दुनिया जे लालच वारा ज़ोर। मौलाना अब्दुल रकीब मेखे साहब जे जलसे ते अचण वारो ॿेली। नारे तकबीर आया। 0300।